سلام، من ناهیدم، شمره نهار خوأیم سیرابی چأکونم. سلام، من زهره‌یم. امروز نهار خوأیم شمره ماست بورانی چأکونم. بخورید، نوش جان شما. ساری، به، به، به. نبات ساری، شکلات ساری، به، به. ای بادمجان. کویی، ایه، کویی خوبه، ولی اسفناج بورانی هم خیلی خوبیه. اسفناج بورانی. امروز نهاره ماست بورانی چأکونیم. خوا قرطی نظر چیه؟ ماست بورانی هم خوبه، اسفناج بورانی هم خیلی خوبه. کدو خوبه، ولی کدو حلوایی کم داره. این کدو حلواییه. کدو حلوایی اصلاً. تو کدو حلوایی اونی که کمر باریک ببه، ایزه اونه گیدی کدو حلوایی. بادمجان فقط نه. این خاشقیه. نه، اشان کدو انجیری گیدنه. آها، انجیری. یه گوجی، یه انجیری اشان. اشان آبداره. برای کشته زیاد مناسب نیه اشان. حالا امروز نهار سیربیج خوایم چأکونیم. برگ سیر فگیریم، نهار سیربیج چأکونیم. سلام، خسته نباشید. بادمجان کیلویی چنده؟ تو 1 کیلو امره خودی. بیدانیه خدایی. بگی بیدانیه. اصلا بگی ده. بس آقا، 1 کیلو ای. دست شما، بفرمایید. لوبیا چنگیزه؟ لوبیا 50، ولی 45. چی باوردی تو ره، کوجه کوتا؟ ارزانه کودیم، ده بده نمانه، نمانه، نمانه. ای دیگه، ای. چی باوردی ره، کوجه کوتای؟ به، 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 به. ای بیدی. سلام. سلام. خسته نباشید. فلفل کیلویی 70 تومنه. ایته نیم کیلو فلفل هم برات. این ترشی بنم. آره، تنده. بفرمایید. روز خوبی بدارید انشالله. قربان شما. مرسی. دختر رشتی قشنگه. 3 کیلو. همه گیلان قشنگه. 3 کیلو جنتی. ای ماهی نداری، ماهی. 3 کیلو وجود داره. آدم من چرا ای ماهی دیگه از میدان بیشتر دارم، واه، نه؟ 220 تومن. کیلو چند؟ 60 تومن. 40 کیلو. آقای، 3 کیلو، 650 گرم. بس شاید خیلی. نه ده، همون سه تا بس. بفرمایید. سلام. چی می‌شینه سیر؟ سیر چی می‌شینه؟ چنده؟ می‌شینه، دستش بزرگه. نه. دستش بزرگه. دو تا بسته. دو تا کم نیه، خب. سیربیجی دو تا کم نیه. سه تا اوسادم حاج خانم جان. سه تا. آه. ببخش، خب، چه بهتره بوسن. خاک او واسه نکنم. نه، این خاکش خیلی خوبه. آها، سالمه. خاک سبک بزنید. دانم دیفر باخر خاک دانم سبکه. اگه خواستید گلدون بزنید، یه سایز گلدون بزرگتر کنید با همین خاک. این خاکش خیلی خوبه. مخصوص دیفن‌باخی، آها. تخصصی آموزشی. آها، دست شما درد نکنه. آقا، ماهی تازه، ماهی تازه، آقا. اصلاً سنگر بازار همه چی دوشنبه بازار اوره. آدم همیشه دوشنبه بازار، چهارشنبه بازار، اشان بشه خیلی خوب. همه چی نهه. امروز نهارم سیربیج خوشمزه. با ماست بورانی، ماست چکیده. او موقع خبر اما کوچیک بیم، خواستیم بیشیم باغ سیر بیچینیم، مثلاً بخوریم. یعنی ما گفتیم نیشیم باغ سیر نیچینیم. ما گفتیم چرا آقا؟ ما ایسر دو گوش ایسر باغ میان. تو نه ایسر دو گوش آدم اگه ایسر دو گوش. تو ترسی. ما ترسیم. خدا ایسر دو گوش چیست؟ بده بزرگم واسیم ایسر دو گوش آدم ده. فکر بودیم چیه؟ کوچیک بیم دیگه. سیر محلی، سیربیج خوردن داره. با تخم مرغ محلی. خوردن داره. اما سیربیج بیشتر دوست داریم تا سیر قلیه. سیر قلیه هم خوشمزه. سیربیج هم خوشمزه. هم سیربیج خوشمزه، هم سیر قلیه خوشمزه. هر غذای خوره یه لذتی داره. 100%. ولی تازه بیچه سیر چیز دیگه ایسه. تازه. مرغ خواست آدم خودش باغ میان بداره، بیچینه، خودش چاکونه. گفتی خاطر زمین بداره، سیر بکاره. خودش دسترنج امره چاکونه بخوره، خیلی خوشمزه. ا غذایان، این خبر، امی پدر بابایی غذایه. بهترین غذایه، از گوشت بهتره، از مرغ بهتره، سالم‌تره. سالم‌تره. امی پدر بابایی غذایه. اصلاً نیسه. دو تا تخم مرغ زنی. کم خرج‌تر کم خرج‌تر نیسه. دی الان برگ سیر گرانه که خبر. بازم کم خرج‌تر. برگ سیر دی الان گرانه که خبر. خدایی تره سیر. سیر خوبه، اما سیرش خوب. سیر خدا، ها، سیرش خوب. بین چه روستای ده، سنگر بازار هوی چینه ده، آورده هوی فروشه ده. دی ا دس او دس نچرخه که بوانه. امی نهار پلایم بنم گاز رو. الان خوایم امی برگ سیر دوکونم، نهار سیرابیج چاکونم. یه مقدار زردچوبه دوکونیم. انه آب کمه بوسه، نمک با روغن دوکونیم، سرخه به. وقتی سرخه بوسه، دو تا مرغانه زنم یا سه تا مرغانه زنم. خب، انم چیزه، ترشیره، اونم. اینم ماست بورانی. بورانیه. آماده برای درست کردن. انا من کباب بوکونیم، ها، خو. آدم تانه کباب بوکونه، آدم آتش بدأشتی زغال سر. آخ، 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 آخ. کباب بوکودی زغال سر خیلی قشنگ. همین ماست بورانی، ماست بورانی خوشمزه‌ای بو. بادمجان محلی، تازه و ماست بورانی، آره. ماستم چکیده، بسیار عالی. دن چی؟ دن چون تازه ده. تازه اتو آب دره، خا. سیر تازه اتو آب دره، سیر کونه اتو آب نده‌گی. تره سیر ده. انا خوردنم مزه دره. او سری بیچیمی چقدر خوب بو. تو خورده کن، تو خورده کن. سیر مره پوست کن، خاخور جان. من سیر با بادمجان کونه بزنم بخورم. اما یاد امی بچگی دکفیم. چرکمش برا خاخور. آره، می مارم خدا بیامرز کار. دعوا گیفتیم. دعوا، انا بادمجان کونه دعوا گیفتیم. چکودی، امان زیم خوردیم. اینه چه خورده کنی، چون ریش ریش نده. بادمجان کونه زنیم سیره، ای بغانه، با بخوریم. ما انا او سری بخوردم، کامل می همه بگفت، امونم خوریمیه. تازه ماشین یاد بردم دوباره بخوریم. تکراری دوباره بخورید، خوشمزه‌یه. نخوای؟ سیره بوشورم، باورم. خیلی خوشمزه‌یه. انا قشنگ خوبی. سیرم قشنگ بوشوستم. دستت درد نکنه خاخور جان. باوردم. مرسی. سیرم ایپچه نمک زنیم. آقا، نمک خوب نه. می‌شه از سیر بیشتر بزنم. تو چرخیدی نیه؟ آه، بس خب. بس. خب، انا بخور درجه. الان زنم سیری میان. خوری تو بخوری من نگاه. خوشمزه‌یه. ای ماست دوکونیم ظرفه میان. بادمجان سعی بوکونید کم کم دوکونیم خاخور. نه، ایوار دینی زیاد، کم. کم کم دوکونیم. دوکون، اون دین ده چی سا، اونم دوکون ده. اصلاً زیاد بو. ماستم دارم. دوکون. خب ماست داری ده چرا ده قصاصت کونی؟ دوکون ده. رها جان، ببین، اینجوری بگیر، خب؟ اینجوری کن. قشنگ، اینجوری بگیم، بعد بریزیم. باشه ماما؟ قربون تو برم مادر جون. بعد دیگه. امروز دختر گل ما اومد به ما کمک. مرسی ماما. از مدرسه اومده کمک مادر جونش با خاله. دختر زیبای من. تربچه درست کن ماما، مثل تربچه خوشگلی. فدای تو بشم من. آره، اینجا ریشه‌شو بکن. وای چی خوشگل. وای دخترم با دساس می‌کنه. وای قربونی اسپلم، بیا با چاقو بکن. با چاقو می‌ترسی؟ او قربونی اسپلم. همون چایی رو پاک کن. آقای رشتی حالی بینی برا جان. را، الان تره بگم چه کاره دنی کویسه تی پا کو قسمت پایه؟ ننی. تی پا بوز کویسه؟ ننی. با گلوشی بره دمانی با. خاله تی جانه بیمیره. چه کاره قسمت پایه بیجار بیجار قسمت چه کاره. بوز کی بیزیره. پا بوز. انگوشت کی دنی تی پا انگوشت کی شناسی. ها؟ دهنه ده دنه ده میزه. خاله تی جانه بیمیره. چون امی بادمجان امروز زیاد بمو، خوایم انه ایپچه بادمجانه با فلفل امره ایپچه ترشی چاکونم. بیا آبجی. آره، اینقدرم خوشمزه به کی. فلفل و بادمجان و سیر و سرکه ایپچه بیناخاله باشه انه میان دوکونی. بیدینه هفته بیجار گوجه دره. ان هفته بیجار نیه، ان بادمجان و فلفل امره. خوشمزه به. آره، آره. خوشمزه به. ایپچه ا مدلی بخوری. خوشمزه به اتفاقاً. موقع مرده ای ماران قوری ایشکفتی. بعدم اما پینه زی، مرده چینه پینه زن، زن. اومده. مرده زی، زی. او قوری اوینه ها اونه بار. خدایا، قوری چی خواهی بوکونه مرده؟ مرده اوی نیشتی قشه اونه چه گودی؟ آره، پینه زی. نه چس مس زی، من چه چسی بونه گیفتی آخر. چینه پینه زن کجا دی گفتی دی. اما، بعد ته امانم می مارم گفتی، اما زی. خیلی اما زی. بعد اما چینه نما چه گودی دی دوباره قوری دوباره نگی. اصلاً بعد یه عالمی هم کار کودی، به قرآن. خیلی. او تو کله میانه. آتش کودیدی، کله بور بغل مانستی، چقدرم قشنگ مانستی. اینقدر دوست دارم هوای کله بدارم آتش بکنم. تا زیبا پلا ببستم سلنگه سر. قدیم مانستن، نه؟ خیلی حال بده. می ننه ته انشالله تره ته زمین بینی تو. انشالله تونم بینی خاخور. می ننه آتش کودی خاخور. بعداً خمیر گیفتی آرد امره. بعداً انقدر چاکودی، بعداً ا بوره کنار کودی، ا خمیر نهی، آتشی زیر خاک رو، اونو رو بور فوکودی. اما ایسی اونو نگاه کودیم، ایته 1 ساعت کی بوسی کنار کودی، اتا گرد آوردی، اتا تونگولو زی پرس. اینقدر اون مزه داشتی، اینقدر خوشمزه بو، خدا شاهده. می ننه اونو گودی کلاجیری. کلاجیری چاکودی مزه شمره، اینقدر اون خوشمزه بو. او موقع می مارشم خدا بیامرز، ا بادمجانه اتو ریز ریز کودی، پیاز قشنگ سرخ کودی، بعداً مغز گردوی مثل فسنجان. قشنگ نی رب انار دوکودی، بعداً چوچاق سابستی، ا بادمجان ریز ریز کودی، پیاز امره قشنگ تفته سرخ کودی. بعداً اون مغز گردوی رب انار نه وقتی قشنگ مثل فسنجان اوجا بوستی، انه قشنگ سرخ کودی، اون امره قشنگ تفته مثل فسنجان، ولی مرغ نشته. اینقدر ان خوشمزه. بادمجان بوشون مرغ ده، جاگزین مرغ. اصلاً تر نوستی اینه فر امره بخوری بخور. اما اینقدر اونه دوست داشتیم، بی ما مزه. نه، در این وقت اونه چکونی. چره چکونم؟ اصلاً چکونم. خیلی خوشمزه. بادمجان، مغز گردوی، رب انار، چوچاق محلی با نمک گلپر و فلفل. خیلی خوشمزه. خیلی اصلاً بینایه، اصلاً ملت این نفرت فدی تا الان که ماشاءالله همش تکیه کنیم به مرغ و گوشت، اصلاً خیلی خوشمزه. خدا مره یادم، می مرغ دو سال بودیم. غذا نام سه شیش‌انداز. شیش‌انداز. خیلی خوشمزه. فلفلم باید خورده کنیم، ها. آره. فلفل سیره. اونه زیاده فکر کنم. چی فلفل؟ نه، بادمجان. اون ظرف ره زیاده؟ نه، اندازه قبل. خب، قدیم زیاد مردم نوشابه نخو، مثلاً موز کم بو، مثلاً فگیفتیم، خوردیم، این کریشا فگیفتیم. بعد یه روز می عمو بو، امی خانم، می عمو بوشه امره نوشابه بیهه. نوشابه بیهه، من اما نوشابه بیدیم، من از ذوق بوگودیم، کم بو، یه کانادا درای گفتیم بابا. یه پپسی بو، یه کانادا درای. بعد من ذوق بوکودم، بوشوم از چا آب اوسانم. یهو می سر کاملی می بدن بوشو چا میان. می ننه خانه همه ایسایم. می خاپو امونه بیده. من چا میان دکفتن درم. نوکفتم زهره غرق بوستم که می نوشابه بخورم. من نه، می ننه مره بیده، من ننه بیده بوکودم می امونه دخوانده. بوشو مثل که زهره داد زنه، می هم بیده من دکفتن درم چا میان. اصلاً می خاپو امونه ایسه مره نگاه کونه. بابام بوجا گفتم تو چرا نوگفتی من دکفتن درم چا؟ گفتم خواستم تو دکفی چا می تی نوشابه بخورم. به خدا کوچیم زای بیم دیگه، امرو حالی نبو، اونم زای بو. بس. نه، کلوپر زیاد دوکونی خوشمزه‌تر به ترشی. اناردانه نیه. دوکون، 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 دوکون. ترشی من کی چکونم، هیچکی چان کونه. اون همه دوکون. انا بینه خاله وایسته، زنگ نداره بینه خاله. زور تو دوکون مذاکره آبرا. نه، قشنگ هم بزنیم خب. سرکه دوکون کم کم. دوکون، دوکون، نترس. انه می ترشی بادمجان و فلفل. ته‌دیگ خوری. بسه؟ خب. بس، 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 بس. ماست بورانی دوکونم. ها؟ هر وقت بوگفتی بسته، بوگو بسته. بسته. بس. چه پلای بوسه. نوش جان. سیر محلی واقعاً. تا خو من دسم بخورم. بازم میزه. کی بوشویی؟ آفرین. خب تو چرا ماسخوری نیری؟ بیا ماسخوری با هم خوریم. بیا. ترشی نخوری؟ چرا؟ مادر جون، خودی تربچه. ان نقلی. شما هم پلا و سیرابیجه چکونید بخورید، نوش جان شما.